عسلامة ومرحبا بكم في مايندز أكاديمي. باش تكون هذه فيديو متاعنا هي أول فيديو في ال UML. اش معناتها UML؟ اش معناتها لي دياغرام؟ اش معناها لي زاناليز؟ شنو لي زاناليز فونكسيونيل، لي زاناليز ديناميك، اتسيتيرا اتسيتيرا اتسيتيرا. دونك ابارتيغ من الفيديو هذه باش تكونوا تنجموا تبداو تخدموا في لي دياغرام، باش تبداو تفهموا اش معناها لي نوسيون اللي حكيت عليهم توا. وباش تكون زادا فما اون سيري دو فيديو القدام، يمشي كل مره باش نتفاهموا ولا نخدموا على ان اكس معين، وباش نخدموا على دي دياغرام معينين، وباش نفسروا وقتاش نستعملوا لي دياغرام هذوكم، شنو الانتيغي نتاعهم، شنو لي سوبتيليتي اللي موجودين فيهم، اتسيتيرا اتسيتيرا. ايش نبداو؟ اش معناتها يو ام ال؟ يو ام ال معناتها يونيفايد موديلينغ لانجويج. باهي، اليو ام ال هو متكون من برشا دي دياغرام، ومتكون من برشا دو تيب داناليز. اش معناتها يو ام ال؟ يو ام ال هو سي ان لانجاج اللي نستعملوه باش نتفقوا على ان موديل معين. دونك كي نبداو نحكيو مع بعضنا، مش لازم نحكيو اورالمون، نجم نحكيو افيك دي دياغرام، نجم نحكيو على افيك دي ريبريزونطاسيون جرافيك، هما اللي باش يسهلوا علينا دونك الخدمه، واللي باش نفهموا بيه الخدمه القدام كيف باش تصير، ولا لو ان فيت لو كومبورتمون نتاع اللوجيسيال نتاعك كيف باش يصير، والا الاركيتكتور نتاع اللوجيسيال نتاعي، تاع البروغرام نتاعي، تاع الابليكاسيون نتاعي كيف باش يكون. سي بور سا كون اوتيليزي اليو ام ال. به، اليو ام ال تو متكون من دي دياغرام. شنو معناتها دياغرام؟ دياغرام هي لا ريبريزونطاسيون جرافيك دان سيستيم لوجيسيال. Ben, l'UML هو le langage de modélisation اللي هما متكون دي دياغرام اللي هما دي représentations graphiques. دونك نجمو احنا نقولوا زادا اللي هو اسهل ساعات باش نتفاهم مع عبد بالاشارات، نجم نتفاهم مع عبد بتصاور، بدي فيديو، بدي دياغرام كيما توا في الكان تاعنا، خير ملي نحكي معاه ولا نقدم له ان رابور اللي هو يكون طويل ياسر واللي هو يكون فيه برشا دي سوبتيليتي اتسيتيرا اتسيتيرا. سي بور سا que تفاهمنا باش نخدموا avec des diagrammes اللي هو لو بوت نتاعهم شنو هما، سي d'améliorer la compréhension du système. دونك لو بوت نتاعي اللي انا السيستم نتاعي اللي هو معقد، اللي هو فيه برشا دي بارامتراج، اللي فيه برشا دي فونكسيوناليتي، اللي فيه برشا دي بوتون، اللي فيه برشا حاجات. دونك البوت نتاعي اللي انا جو في اميليوري لا كومبريهنسيون دو سيستم. دونك باش نفهم خير السيستم نتاعي وباش نولي نجم نغزر له من ان بوين دو فيو اخر. به، زادا شنو اخر؟ on va améliorer la communication entre les membres. شكونهم les membres؟ les membres de l'équipe, les membres du groupe, les membres اللي هما باش يخدموا على الاركيتكتور هذيك، اللي هما باش يخدموا على لو بروغرام هذاك. و باغ اكزومبل كي تصير اون باساسيون تاع خدمه مثلا بين اون ايكيب و اون ايكيب، ان ديبارتمون ان ديبارتمون، ان موديول ان موديول اخر. دونك لا كومونيكاسيون انتر لي ممبر باش تكون ديجا متحدده من الاول، قبل ما تصير الخدمه قبل ما تصير الخدمه باش تكون متحدده من الاول وين غادي. دونك باش نتفاهموا على مثلا دي فاز، باش نتفاهموا على دي كونسيبت في البروغرام تاعي اللي هما دونك او فيغ و ميزور نعرف لافونسمون نتاع المومبر نتاع مثلا ليكيب هذيك، راهو كانت صارت الباساسيون سي كو رانا عدينا لا فاز هذيك اتسيتيرا. اون فا فوار سا القدام. زادا سا نو زيد ا جيري لي بروجي كيما كنت نحكي توا، اي ا ديتيكتي لي زيرور. دونك كي انا نفصل en fait لو بروجي نتاعي اون دي دياغرام، نجم جو ديتيكت لي زيرور فاسيلمون. راني نعرف اللي راهو ليغور هذيك لي روليي بالكومبوزونت هذيك، والكومبوزونت هذيك روليي بالكومبوزونت هذيك، و جو بو فاسيلمون بعد نلقى لو بروبليم في حد ذاته وين صار، ولا مع شكون صار، ولا فيما فونكسيوناليتي قاعد يصير، ولا شنو الحاجه اللي هي قاعده ال ديكلونش ان فيت سيت ايرور. باهي، نورمالمون توا عندكم فكره اش معناتها يو ام ال واش معناتها دياغرام. توا نتعداو لي تيب داناليز. في كل اناليز واللي هو اكس ان فيت، نقولوا لي زاكس داناليز اللي هما فما ثلاثه، وفي كل تيب داناليز فما دي دياغرام. دونك فهمتوا شويه تو لو كونسيبت. دونك عندكم دي زاكس داناليز، وفي كل اكس داناليز عندي دي دياغرام. دونك انت مثلا يقول لك نحبك تعمل لي اون اناليز فونكسيونيل ديريكتومون باش تعرف راك انت باش تخدم بتال دياغرام. مش لازم ديريكتومون يقول لك مثلا اخدم لي بالدياغرام اكس ولا دياغرام واي، لا، يجم يقول لك اعمل لي اون اناليز اللي هي اناليز فونكسيونيل. مثلا اش معناتها الاناليز فونكسيونيل؟ l'analyse fonctionnelle هي l'analyse du point de vue utilisateur. اش معناتها du point de vue utilisateur؟ معناتها انا اليوتيليزاتور نتاعي كيفاش قاعد يرى في السيستم نتاعو. مثلا انا قدام ان سيت ويب، عندي
des fonctionnalités comme des boutons, qui m'a bouton accueil, qui m'a bouton notification, qui m'a bouton message. Donc, كل bouton كيفاش قادر فيه وكي ننزل على كل بوطون باش تجيني اون انترفاس اخرى اللي انا باش نشوفها دو بوين دو فيو utilisateur. وكي باش ننزل على ميساج باغ اكزومبل باش تحلي لابو دو ديسكسيون وغادي باش نلقى دوطخ فونكسيوناليتي وغادي هو لو بوين دو فيو utilisateur ماهوش بوين دو فيو سيستيم. دونك اجا نشوفوا اول تيب داناليز قلنا l'analyse fonctionnelle. Donc c'est le point de vue utilisateur وهو اللي باش نخدموا عليه الساس نتاع الفيديو هذه. En deuxième lieu باش نلقاو l'analyse dynamique عكس l'analyse fonctionnelle. L'analyse dynamique هي c'est le comportement du système. اش معناتها السيستم كيفاش باش يتصرف باش يخدم لك اون تاش معينه. كي انت مثلا باش تمشي تكتب له ولا تقول له ولا تنزل على ان بوتون معين دونك باش يعمل هو في حد ذاته من التالي في الباك اند نتاعو سكون ابل باك اند باش يصير غيرمون كيفاش باش يتنقل من ان بروسيسوس ان بروسيسوس كيفاش انت من البوطون اللي نزلت عليه كيفاش باش تصير مثلا لا كومونيكاسيون انتر لي سيرفور كيفاش باش تصير مثلا لا ديريكسيون تاع لي ميساج شنو اللي مثلا لي بروتوكول شنو مثلا لي زيكيبمون شنو دونك سي لو كومبورتمون دو سيستيم. دونك هذه سي اون بارتي اللي هي كبيره بالباهي واللي هو اصعب ان فيت نجم نقولوا مش اصعب مي اللي فيه اكثر دي دياغرام كما قلت لكم بكري كل اناليز دونك فيها دي دياغرام والاناليز ديناميك هو اللي كي انجلوب اكثريه لي دياغرام اللي هما موجودين. نتعداو الاخر تيب داناليز اللي هو الاناليز ستاتيك اللي هو شنو اللي وين باش نشوفوا فيه لي اسبي انفاريون دو سيستيم. اش معناتها لي اسبي انفاريون دو سيستيم؟ مثلا انا نقول اللي سيستيم تاعي مثلا عنده مثلا مش في السيستم نجم نقول مثلا l'application تاعي il va gérer 11 personnes voilà elle va gérer مثلا la classe personne voilà elle va gérer le ballon voilà elle va gérer مثلا le terrain. هذوما الحاجات ce sont des aspects invariants في السيستم تاعي ما تبدلوش باش يقعدوا هما اون ابليكاسيون مثلا كيما نقولوا احنا الابليكاسيون اللي نعرفوها بكلنا سابوي سيرفر مثلا يمشي ينقز لو بونوم تاعنا ولا باش يمشي على اليمين ولا على اليسار باش نشوف واش فما غيالمون فما دي اسبي انفاريون فما دي بيرسوناج اللي هما يجريو فما دي زوبستاكل دونك هذوما دي اسبي انفاريون تاع السيستم تاعي. دونك كي نجيو نشوفو توا كونكلوزيون واش عندنا 3 types d'analyse l'analyse fonctionnelle de point de vue utilisateur l'analyse dynamique du point de vue comportement de système et l'analyse statique c'est les aspects invariants du système. donc حاجات ما يتحركوش. نقدموا شويه في الاناليز فونكسيونيل. اول حاجه في الاناليز فونكسيونيل وهي نبداو بها اي دياغرام. donc c'est le diagramme en fait de cas d'utilisation اللي هو il constitue en fait l'analyse fonctionnelle. Donc le diagramme de cas d'utilisation شنو هو il modélise les besoins fonctionnels des utilisateurs. اش معناتها وقت انا مثلا نمشي لشركه نقول لها ولا هي تقول لي en fait باش حاجتي بان سيت ويب qui par exemple qui me permet اللي هو باش يجيري ستوك ولا qui va gérer les ventes. هذوما ce sont des besoins le besoin تاع les clients اللي هما ce sont des besoins fonctionnels. شنو الفرق بين fonctionnel و non fonctionnel؟ les besoins fonctionnels هما les besoins techniques اللي هما الحاجات اللي كي en fait je vais les implémenter و non fonctionnel هما الحاجات اللي les avantages اللي يصيروا كي يتاكدوا ولا وقت جو confirme en fait les besoins fonctionnels هذوك. مثلا je vais améliorer le chiffre d'affaires مثلا je vais gagner du temps voilà je vais gagner de ressources je vais accélérer les processus. donc هذوما ce sont des besoins non fonctionnels عكسهم هما اللي باش نخدموا عليه le diagramme de cas d'utilisation اللي هما les besoins fonctionnels donc ce sont les besoins techniques des utilisateurs. Le diagramme de cas d'utilisation, il identifie les grandes fonctionnalités et les limites du système. Donc, à travers le diagramme de cas d'utilisation, là, je me chauffe le système تاعي lui ينجم يوصل en fait. شو من الحاجات اللي ما ينجمش يعملهم، شو من الحاجات اللي ينجم يعملهم، شكونهم العباد اللي تنجم تعمل حاجات هذوك. Donc, هذوما ce sont les limites du système. وإلا les limites des interactions, les limites نتاع les personnages interactifs avec le système. On va le diagramme de cas d'utilisation, il représente les interactions entre le système et ses utilisateurs.
دونك كيما قلنا بكري اللي هو l'analyse fonctionnelle اللي هي دو بوان دو فيو utilisateur. دونك عندي l'utilisateur وعندي لو سيستيم. لو سيستيم نجم يكون هو لي زابليكاسيون، نجم يكون لي لوجيسيال، نجم يكون اللي هو. دونك les utilisateurs ou les systèmes عندهم une interaction بيناتهم. Et puis, finalement, élabore l'inventaire des fonctionnalités d'un système d'un point de vue utilisateur qui marque. Finalement, en conclusion, le diagramme de cas utilisateur apporte une vision utilisateur et absolument pas une vision informatique. Donc, انت كعبد كإنسان كêtre humain كيفاش بتشوف le programme ولا le logiciel ولا le site web ولا أي حاجة le programme اللي هو قدامك du point de vue être humain مش du point de vue informatique. Donc, شنو ما هما les fonctionnalités اللي قدامك. باهي نقدموا شوية في الدياغرام دو كا دوتيليزاسيون. حاجتين مهمين اللي هما لاكتور كانوا هيومان ولا كانوا ان سيستيم. اول حاجه دونك اهم حاجه هو سي لاكتور. عندي لاكتور نتاعي اللي هو باش تعمل ان بونوم وتحته الاسم نتاعو، كان هو ريسبونسابل، كان هو مثلا ان يوتيليزاتور، كان هو ان ديريجون اتسيتيرا. ومن بعد عندي سي لاكتور est un système matériel ou autre معناتها موش عبد. Donc c'est un système, c'est un distributeur, c'est un serveur. أي حاجة اللي هي ماهيش عبد واللي هي c'est un acteur زاد في الدياغرام نتاعي ولا في البروغرام نتاعي réellement. Donc كيفاش نعملوه؟ نحطوه في ان كاري ولا ان كادر ولا ان بوكس كيما هكا، نحطو خط باش نعملو نكتبو اكتور اللي هو سي ان اكتور. دونك وهوني نسميو الاسم الاكتور نتاعي. كانوا كيما قلت لكم بكري السيرفور، دونك باش نكتبو سيرفور على بلاس دو اكتور. كانوا مثلا ديستريبيوتور باش نكتب ديستريبيوتور على بلاس دو اكتور. دونك والاكتور هذه ما تبدلش، الي انفاريونت. هذوما حاجات اللي هما غوليي بالكاد يوتيليزاسيون. دونك جوست باش فوالا باش نقولوا راهو جو معناتها قاعد نستعمل في ان اكتور مي كي ني با برينسيبال. فوالا دونك شفنا توا اللي فما ان اكتور هيومان وفما ان اكتور سيستم. لاكتور هيومان سي ان بونوم نكتب تحته اسمه، لاكتور سيستم سي ان كادر اللي نكتب على بوكس، نكتب في وسطو اكتور وتحته الاسم لاكتور شكون. باهي من بعد نمشيو نتعداو لي زاسوسياسيون. لي زاسوسياسيون هما لي فونكسيوناليتي اللي نحكي عليهم من بكري. ما قلنا عاد سي اون اناليز فونكسيونيل. ما قلنا اللي راه نستعمل ان diagramme de cas d'utilisation. Le diagramme de cas d'utilisation اش باش يعمل؟ il va en fait relier l'acteur avec les fonctionnalités. وهذوكم les liaisons اللي نحكي عليهم ce sont des associations. les associations هذوكم شو يعملوا؟ ils vont relier العبد بالfonctionnalités. les fonctionnalités يتحطوا ce sont des verbes في des cercles ولا c'est une forme ovale ولا اللي هو. دونك فهمتوا شويه، بديتوا تفهموا شويه en fait وتفرقوا شنو les éléments اللي موجودين في الدياغرام دو كا d'utilisation. به كانوا l'acteur est un humain acteur principal. كانوا humain acteur principal. تفهمنا كانوا humain باش يكون un bonhomme تحته اسم l'acteur. par contre c'est un acteur principal راهو باش يكون على اليسار من الدياغرام. كانوا باش يكون ان اكتور humain ولا qui n'est pas humain باش يكون secondaire. راه باش نخرج une association ولا une liaison باش نكتب فوقها secondary. secondary معناتها c'est un acteur secondaire. مش لازم يكون راهو ان acteur système، لازم يكون ان être humain زادا. دونك كان جا ان être humain راه باش نحط ان بونوم هوني ونربطها بسكندري. ولا هو جينيرالمون باش يكون اكثريتهم دي سيستيم. دونك صعيب باش يكون فما ان اكتور سكوندير اللي هو اتر هيومان. بون معناتها دون دي كا موجودين، مي جينيرالمون نحكي معاكم. دونك سي ان اكتور سيستيم واللي هو كي يكون سكوندير باش يكون فما اون اسوسياسيون سيكوندري. دونك ريكابيتولون pour les acteurs فما un acteur humain et un acteur système. فما un acteur principal ou un acteur secondaire. فما des associations entre les différents acteurs. باش يكونوا فما les fonctionnalités, ce sont des verbes. donc حاجة أخرى à retenir، رد بالكم بعد باش يكثر عليكم les diagrammes وباش تبدا تخلوض الأمور بيناتها بعضها. donc les flèches les associations من غير فلاشات، معناتها من غير ما نعمل هوني فلاش كيما هكا كيما فيت لو كورسور نتاعي، لا باش يكون juste des lignes des droites اللي هما qui vont relier le client ولا le هوني le voilà l'acteur avec les fonctionnalités de idem de même pour en fait le système ولا l'acteur secondaire. donc من غير فلاشات.
باش نكونوا متفاهمين في الكاد دوتيليزاسيون. نتعداو فما ليريتاج. ليريتاج باش تسهل علينا وتنقص علينا الخطوط وتنقص علينا لا كومبلكسيتي نتاع الدياغرام والطول نتاعو وقداش تدخل بعضها ايتترا. اش معناها اريتاج؟ اريتاج بالعربي معناها ورثة. معناها باش نورث منه، ولا باش نورث من عبد، ولا باش نورث من اون بيرسون، ولا من يوزر، ولا من اكتور دي فونكسيوناليتي. باهي. Par exemple, عندي un employé اللي هو il peut acheter. Bon, je vais dire هوني مثلا n'importe quoi un exemple. L'employé il peut acheter, il peut vendre, là il peut louer. Le responsable, il peut gérer. À maintenant, ici, chez un employé, il peut acheter ou vendre ou louer. Ou le responsable, il jamais s'il achète ou il vend et loue. لا ما نجموش. زاد مانيش باش نقعد انا نعمل ان دياغرام كيما هكا فوالا، ونكونوا خطوط بارتو وفما ثلاثة عباد يجموا يشريوا ويبيعوا ويكريوا، ونقعد نعمل في الخطوط والخطوط كلها تاكل بعضها. لا ما يصيرش هكاك. ان فيت شي يصير فما لا نوسيون ديريتاج، دونك الورثة. دونك شكون باش يورث من شكون؟ اسكو لومبلوي باش يورث من الريسبونسابل؟ فوالا. دونك لو ريسبونسابل باش يورث من لومبلوي، العكس مش لومبلوي يورث من الريسبونسابل. لو ريسبونسابل باش يورث من عند لومبلوي، خاطر ان فيت صحيح هو لو ريسبونسابل اقوى ولا اكبر من لومبلوي، مي لا، اما هو اللي باش يورث من عند لومبلوي. علاش؟ على خاطر لومبلوي ما عندوش جيستيون. باغ كونطخ لو ريسبونسابل عنده جيستيون. لومبلوي اش عنده هذوما الكل، اما زاد الريسبونسابل عنده هذوما الكل. ديكو لو ريسبونسابل شو اللي نخرجوا من عنده، شو هما لي سبيسيفيسيتي اللي موجودين عنده، دونك شو هما لي فونكسيوناليتي الزايدين بارابور لومبلوي، ومن بعد نربطو مع لومبلوي باش يخدم عنده لي زوتر فونكسيوناليتي، وهكاك يكون عندي ان دياغرام اللي هو ايكيفالون لي دياغرام اللي انا حبيت نعملو اما هو بطبلبيس. دونك l'héritage c'est une notion اللي هي très importante. ديما فما une hiérarchie donc بينات les employés ولا بينات سامحوني les utilisateurs بينات بعضهم. et c'est pour ça donc باش نقص على روحي des lignes etc ou des associations. donc il vaut mieux faire de l'héritage. هذا ماهوش غلط، mais هذا c'est optimal. et toujours on parle d'optimalité في الخدمة متاعنا. ديما ماذا بينا خدمتنا en fait zéro erreur et zéro warnings et en fait optimal. donc فما برشا des en fait des rues ولا des solutions اللي هما يوصلوا، mais il vaut mieux choisir l'optimal اللي هو باش يكون en fait le diagramme تاعي اوضح حاجه، خاطر من بعد في gestion d'équipe ومن بعد باش نشوفوا معناتها d'autres en fait باش نزيد d'autres fonctionnalités وكل شيء باش يكبر le diagramme. donc il vaut mieux اللي احنا نخدموا بحاجات اللي هما plus simple et plus performant. ben نتعداو شويه توا l'architecture globale تاع diagramme de cas d'utilisation. هوني باش نشوفوا حاجه اخرى زادت. شنو هي الحاجه اللي زادت؟ اللي هو لو كادر وال لو تيتر. باه اللي نعرفوا احنا من الاول شنو عندي لو بونوم تاعي مربوط افيك لي فونكسيوناليتي بار دي اسوسياسيون. عندي لو سيستيم تاعي اللي هو هوني اون طونك دونك يوزر سكندري اللي هو سي ان utilisateur secondaire مربوط بشكون؟ كي قلت لكم بكري على اليمين وعلى اليسار بارابور ا كوا؟ بارابور ا l'interface نتاع لو سيستيم تاعي. نحسبوا اللي هذا سي ان سيت ويب. دونك العبد ماهوش في سيت ويب، البرا من سيت ويب. اما زاد لاكتور سكوندير ماهوش في سيت ويب اللي هو البرا من سيت ويب. دونك لو سيت ويب باش نحطو انا في ان كادر وباش نكتب له شنو العنوان نتاعو. مثلا عنوان جيستيون دو فونت، جيستيون de stock, par exemple communication entre membres, etc. etc. donc هوني نساوش l'interface نتاع لو سيستيم نتاعي اللي هو c'est un élément من l'architecture globale نتاع diagramme de cas d'utilisation. باه تعداو تو باش نشوفوا quelques relations بين les cas d'utilisation. وقت نقول cas d'utilisation اش معناها؟ معناتها ce sont les fonctionnalités بينات بعضها شنو la relation اللي بيناتهم. donc les fonctionnalités في le diagramme de cas d'utilisation réellement ce sont des cas d'utilisation. voilà, les fonctionnalités في le cas d'utilisation ce sont des cas d'utilisation. فهمتوا؟ باه فما اول حاجه نشوفها اللي هي la relation d'inclusion اللي هي c'est une relation impérative ولا نقولوا obligatoire. اش معناتها؟ معناتها مثلا عندي انا هوني C1 utilise C2. كي نعمل انا C1 وخارج منه بيان ايفيدامون فلاش متقطع،
بكري كي تشوفوا في l'association ما عنديش فلاش اما c'est une droite qui est continue. دونك باش نكتب فوقها include. اش معناتها؟ معناتها كي نكتيفي انا C1 اوتوماتيكمون باش نكتيفي C2 impérativement باش نكتيفي C2 et obligatoirement باش نكتيفي C2. ان اكزامبل اش معناتها؟ مثلا انا باش نجبد فلوس ولا باش نصب فلوس ديريكتومون اوبليغاتوارمون امبيراتيفمون باش يصير ميز اجور على لو كونت ولا ان فيت لو سولد نتاع الكونت نتاعي. هيك علاش فما include اللي هي ça veut dire la relation d'inclusion. Très bien. Ben, alors, je récap. Donc, أي activation نتاع un cas d'utilisation ou une fonctionnalité C1 va engendrer directement l'activation نتاع C2. كل ما active C1 C2 s'active معها impérativement. Donc باش نعملو كيما قلنا des droites اللي هما discontinues des flèches discontinues باش نكتب فوقهم include. العكس نتاعها اللي هي c'est la relation d'extension اللي هي optionnelle qui n'est pas obligatoire. اش معناتها؟ C2 étant C1 في الكا هذا اللي هو زاد باش يكون فلاش اما extend ومعكوسه. بكري الفلاش ماشي على اليمين تو الفلاش ماشي على اليسار. اش معناها؟ معناتها C2 c'est une façon particulière de réaliser C1. اش معناتها؟ معناتها نجم انا نستعمل مثلا نجم نستعمل C2 كيما نجم نستعملهاش وقت الاكتيفاسيون تاع C1. مثلا كان انا جاجوت ان برودوي ولا جو سوبريم ان برودوي نجم j'affiche le stock. Je suis pas obligé باش نافيشيه. C'est une option. مثلا انا كي j'ajoute une personne في مثلا نكتب اسم personne في formulaire وباش باش نجوتيها etc. Donc نجم j'affiche la base de données من بعد كيما je peux ne pas afficher. Donc c'est un choix, c'est une option. Donc هذا الفرق. نرجع شوية. Donc la relation d'inclusion اللي هي impérative obligatoire وين كل en fait activation نتاع un cas d'utilisation va entraîner l'activation, elle va engendrer l'activation تاع C2 automatiquement واللي هي حاجه obligatoire ما نجموش ما تصيرش ما نجموش نبعدوا عليها. كيف زاد نجم نعطيك ان كا اللي هو بيان كونكري. مثلا كي نتوما تحبوا تكونيكتيو على الفيسبوك دونك تنجموش تبعثوا ميساج من غير ما تعملوا اللوجين نتاعكم من غير ما تكتبوا الكريدنشلز نتاعكم من غير ما تكونيكتيو من غير ما تحطوا الادريس ميل نتاعكم ومن غير ما تحطوا المود باس نتاعكم. دونك سي اوبليغاتوارمون اللي تكونوا ديجا كونيكتي في السيسيون نتاعكم. ولا مثلا ما تنجموش زاد تشريو ان برودوي عملتوا ريزيرفاسيون اوكي مي باش تاخذ لو برودوي معناتها يكون نتاعك الا متعدى بار لو بايمون. دونك لو بايمون c'est une façon obligatoire de faire les choses. Donc voilà donc هاك شفتوا فما دو ريلاسيون d'inclusion et d'extension. نتعداو زاد لي جينيراليزاسيون و لي سبيسياليزاسيون ولا سبيسيفيكاسيون زاد فما شكون يقول لها. مثلا عندي une personne qui va payer. فما دو تيب دو بايمون. فما لو بايمون بار شيك وفما لو بايمون بار اسبيس. وهوني نحكيو كان باش نهبطوا لوطه. اش معناها نهبطوا لوطه؟ معناتها باش نمشيو vers la spécialisation باش on va détailler le paiement كيفاش باش يصير الشيك ولا اسبيس. دونك نحكيو d'une relation de spécialisation. كان العكس كان انا باش نخرج من السبيس والشيك مع بعضهم نجمعهم شنو يعطيو لو بايمون فوالا يعطيو لا فونكسيون بايي. دونك بكري كان تقولوا لي شبيكم بكري قلت لنا اللي لازمنا نحطوا دي فيرب على انفينيتيف وهوني لا باهي لا فونكسيوناليتي هي لازمها تكون دي فيرب على انفينيتيف. اجوتي سوبريمي بايي دوموندي اي حاجه دونك باش تكون دي فيرب على انفينيتيف. من بعد كاين مثلا دي ريلاسيون بينات الفونكسيوناليتي هذيك وحاجه اخرى دونك يجم يكونوا مش دي فيرب يجم يكونوا حاجات اخرين يجم يكونوا دي مويان كيما هوني ليسبيس والشيك سو سون دي مويان دو بايمون. هيك الفرق. هيك علاش دونك مش لازم نحطوا هوني دي فيرب على انفينيتيف. دونك هاكم شفتوا الفرق. دونك من البي وحنا ماشيين للسبيس والشيك قاعدين اون ديتاي ولا اون سبيسياليز ولا اون سبيسيفي لو بايمون. Par contre, quand خرجنا من السبيس والشيك وماشيين للبايمون راهي جو سي اون تران دو جينيراليزي ولا باش قاعدين فايت نكبر من الصغير للكبير فوالا. توا مقيد باش نشوفوا اللي تعلمناه في ان كا ديتود اللي هو سي ان انسيان ان فيت اكزامان. اش قال لي une société désire développer un site de vente de livres. Donc عندي un site de vente de livres. كي نخمم شويه لو سيت دو فون دو ليفر شنو هو بالضبط؟
باش يكون لو تيتر نتاع الدياغرام نتاعي. دونك بيان évidemment فهمت لي انا توا قاعد je suis en train de faire un diagramme نتاع un site web وين باش نعملو une vente de livres. Ben, la principale fonction offerte par le site est la recherche d'ouvrages. Donc نلقى عندي une fonctionnalité جديدة اللي هي recherche d'ouvrages. Le site doit ouvrir plusieurs méthodes de recherche. Il y a par titre, il y a par numéro ISBN, il y a par auteur. Donc هذوما شنو نفهموهم؟ خليكم تخمموا. Le temps اللي كمان الخدمة. Le client doit pouvoir aussi accéder au classement des meilleures ventes de livres. Donc هذه شنيا؟ هذه c'est une autre fonctionnalité. Il peut, s'il souhaite, imprimer le classement. Donc je peux, s'il souhaite, je peux, si je souhaite, imprimer le classement. C'est pas obligatoire. D'accord. Donc le client a la possibilité de passer la commande en ligne. Le client effectue son paiement sur le web via sa carte bancaire. Le client doit pouvoir ensuite suivre ses commandes récentes et les détails de livraison. Donc le client يجم donc يتبع الcommande نتاعو ou les détails de livraison. Évidemment, le client doit s'authentifier pour pouvoir accéder aux différentes fonctionnalités. Donc c'est obligatoire اللي هو يكون déjà authentifié باش يجم donc يaccéder les différentes fonctionnalités نتاعو. باهي ايش نخدمو الدياغرام هذا مع بعضنا. دونك كيما قلت لكم اهم حاجه الساعه اللي هو باش نعمل لو بونوم تاعي. لو بونوم تاعي شكون هو؟ دونك لو بونوم تاعي اللي هو لو كليون. باهي ايش نقراو شويه ايش عندنا. باهي عندي لو كليون شنو هو باش نمشي نعمل؟ باش نعمل ان سيت دو فون دو ليفر. باهي لو تيتر طون نخليو يزيد شويه لو طون يشوفنا قداش لو دياغرام تاعي باش ياخذ بلاصه. Donc la principale fonction offerte, voilà, la fonction, c'est la fonctionnalité offerte par le site et la recherche d'ouvrage. Donc je vais recherche d'ouvrage. Et là, c'est le cas d'utilisation. Donc on va faire rechercher ouvrage, ce sont des verbes. Donc rechercher ouvrage, sans flèche. Donc il ne faut pas faire une faute sans flèche. Donc la principale fonction offerte par le site est la recherche d'ouvrage. Le site doit offrir plusieurs méthodes de recherche, par titre, numéro d'ISBN ou par auteur. خممتوش شوية شنو هذوما يسميو؟ دونك هذوما يتسميو كيما قلنا la généralisation ou la spécialisation. دونك كيف باش نعملوهم؟ حاجة جيست باش نرجع الحكاية. دونك هذوما ce sont des flèches vides. هاكم شفتوا وطالعين من spécialisation للجينيراليزاسيون. باه دونك شفنا دونك par auteur. دونك باش نعملو هوني par auteur. دونك باش نربط هذه هكا باش نبدلها الفلاش نتاعها اللي هي لازم تكون اون فلاش فيد. دو ميم حتى هذه اللي باش تكون اون فلاش فيد وهذه باش تكون اون فلاش فيد. دونك شقلنا هوني عندي لو تيتر. دونك بار تيتر عندي هوني بار ISBN ou numéro ISBN. وعندي هوني par auteur. Ben, très bien. Donc هوني عملت la généralisation et la spécification نتاعي. نتعداو شوية. Donc, le client doit pouvoir aussi accéder au classement des meilleures ventes de livres. Donc, je m'en ai. Donc, كنتخمو شوية حاجتي بنوتر cas d'utilisation. نشوفوا بيه شنو نشوفوا فيه مثلا accéder au classement. accéder au classement ونربطو كيما هكا. باه نجيبوها شوية هكا خير.
فوالا accéder au classement. شقال زادا دونك هذا سي ان ajout باش نزيدوه بارابور الكور. قال لك le client a la possibilité voilà لحظة donc accéder au classement des meilleures ventes de livres. Le classement des meilleures ventes de livres شعندهم نجم نقولوا مثلا فما un système de points. Le système de points دونك شنو نجم نزيد نعمل نجي نقسم دونك مش لازم نعمل هكاكا نجي باش نحط un point d'extension دونك باش نعمل accéder au classement كيما هكا دونك باش نحي هذه نجم نزيد فما un système de points دونك باش نجي هوني نعمل هكا ونقول هوني مثلا extension de points مثلا فوالا un système de points. فما مثلا نجم يكون باغ دات معناتها كاين فما ان اوتر كا يجم يكون باغ دات دونك تحطوا دات غادي فوالا دوكم سي سون دي انفورماسيون سوبليمونتير ان فيت بارابور اللي هم معناتها لو كا دوتيليزاسيون هذاك فما حاجات اللي هما يفسروا لنا مخير اللي هما مش دي كا دوتيليزاسيون مي سون دي ديتاي اللي هما يفسروا لنا خير لو كا دوتيليزاسيون هذاك باهي نكملوا شويه دونك اش قال لي donc le client a la possibilité de passer la commande en ligne donc نجم نقول زادا اللي عندي je peux passer une commande donc je peux passer une commande je نخرج un autre cas d'utilisation il doit passer commande ben donc il peut passer la commande le client doit pouvoir ensuite suivre ses commandes récentes et les détails de livraison ben par contre le client en fait voilà le client a la possibilité de passer la commande en ligne كيفاش دونك نقولها اللي هي en ligne مش لازم نقولها évidemment على خاطر en fait en ligne هو déjà c'est un site web en ligne donc le fait اللي من بعد باش نقول payer c'est payer en ligne donc le client doit pouvoir ensuite suivre ses commandes récentes donc نجم نعمل un autre cas d'utilisation اللي هو هوني suivre commande donc suivre commande d'accord ben توا باش نعمل لي extend et les include نتاعي باهي كي نحب انا وقت جو سوي لي كوموند جو بو افيشي قالي لي ديتاي دو ليفريزون دونك اللي هي حاجه ماهيش اوبليغاتوار مي اوبسيونيل هيك علاش انا هوني باش نجي نعمل اون extend اللي هو extend قلنا شنو بكري نذكركم دونك l'extend اللي هي c'est une relation d'extension اللي هي optionnelle باهي دونك نجم نربط انا هوني par une flèche اللي هي باش تكون فلاش مليانه نجم نقول par exemple afficher détail de livraison اش عندي اخر عندي passer commande ما تكون finalisée الا ما يصير le paiement دونك باش نعمل انا هوني payer commande باهي تقولي لي شنو نسيت انا هوني قولوا لي نسيت اللي هو سي با une flèche اللي هي continue مادام نحكيو على extension c'est pas une flèche continue donc c'est une flèche اللي هي باش تكون discontinue donc مثلا نعملوها كيما هكا وباش نكتبو فوقها اللي هي c'est une relation extend فوالا توا زادا payer commande شنو باش تكون بالعكس باش تكون include دونك باش نجيو نعملو هكا باش نعملو include خاطر سي اوبليغاتوارمون كي باش نعمل كوموند راني باش نتعدى للبايمون فوالا دونك include جوست هوني زادا ناقصة لي زوفرتور هذوما فوالا اش عندي اخر
Donc عندي قال لي il peut s'il souhaite imprimer le classement. Donc je قال لي le client doit pouvoir aussi accéder au classement des meilleures ventes de livres. Il peut s'il souhaite imprimer le classement. S'il souhaite. شو معناها s'il souhaite؟ معناها فما extent. C'est pas une include, c'est une extent. Donc باش نعمل باش نجي نخرج un autre cas d'utilisation من هوني باش نقول فيه imprimer classement. Voilà. Donc باش نربط هكا باش يكون discontinu نحطو كيما الاخر discontinu باش نعملو هوني extent. Voilà. Dernièrement أهم حاجة في هذا الكل اللي هو الجملة الأخيرة قال لي évidemment le client doit s'authentifier pour pouvoir accéder aux différentes fonctionnalités. Donc لازم نعمل باش نعمل s'authentifier. Donc s'authentifier باش نخرجها من لي فونكسيوناليتي الكل. باهي كي نقول لي فونكسيوناليتي ما همش هذوما لي فونكسيوناليتي. لي فونكسيوناليتي سو سون لي فونكسيوناليتي ولا لي كا ديوتيليزاسيون اللي هما لي برينسيبو. دونك باش نخرج من هوني وباش نخرج دونك مش من هوني مي من هوني. دونك لا برينسيبال مش لا سكوندير. دونك لا برينسيبال وباش نخرج من هوني وباش نخرج دونك من باردون. دونك قلت لكم دونك من هوني نجم نعمل passer une commande كي نكون authentifié وما نجم زاد نعمل suivi نتاع commande إلا ما نكون authentifié. باهي توا واش نقصنا les include خاطر c'est une obligatoire. C'est une fonctionnalité obligatoire. Donc باش نجي نعمل include منها باش نعملو include من هوني باش نعملو include من هوني وباش نعملو include من هوني. بقات آخر حاجة اللي هي سي l'interface نتاع لو سيستيم نتاعي. دونك باش نجي نعمل ان كادر. لو كادر لازم يكون بعد لو كليون وباش نسميه مثلا vente en ligne de livres. Voilà. Par contre باش نزيدكم انا ان بلوس بارابور aux données. كان مثلا ما نجم نعمل لو بايمون الا ما يكون مثلا فما ان سيستيم دوتوريزاسيون. مثلا سيستيم دوتوريزاسيون تبع البنكه واللي هو دونك باش نعمل ان اكتور اللي هو باش يكون ان اكتور سكوندير. دونك الاكتور سكوندير نتاعي كيما قلنا يتحط في ان كادر. هوني نحطو اكتور وهوني باش نحطو الاسم نتاعو مثلا سيستيم d'autorisation bancaire. Voilà. Le système d'autorisation bancaire هذا باش يكون مربوط بالبايمون. وشو ناقصو؟ دونك ناقصو secondary خاطر هو c'est un système secondaire. C'est un utilisateur secondaire. Donc هوني باش نكتبو secondary. Voilà donc le diagramme كامل نتاع le problème نتاعنا. Il n'est pas aussi difficile. اللي هو c'est un en fait تحسوا un exemple introductif bien que اللي هو c'est un ancien examen. نجم نشوفوا فيه l'utilisateur نجم نشوفوا فيه donc l'utilisateur secondaire aussi. نجم نشوفوا فيه l'include نجم نشوفوا فيه l'extend نجم نشوفوا فيه les différents types نتاع les flèches. donc خدوا بالكم هذوما ce sont des flèches اللي هما discontinues كما تفهمنا. Ce sont des flèches discontinues. Les include الكل.
هوني discontinu هوني c'est pas discontinu واصلا c'est pas une flèche بالعكس donc c'est aucun هوني نحطو voilà donc هذه aucun وهوني زادا باش تكون discontinu les relations entre les différentes fonctionnalités لازم يكونوا discontinues الا هوني خاطر فما généralisation وفما spécification voilà. Mais donc, نشوفوا شنو شفنا au cours de cette présentation. شفنا les types d'analyse. شفنا الساعة اش معناها اليو ام ال اش معناتها لي دياغرام شنو هما les types d'analyse كما قلنا في chaque analyse فما différents diagrammes فما زاد les analyses fonctionnelles اللي هما du point de vue utilisateur كما شفنا توا فما les analyses dynamiques اللي هما باش يورينا le comportement تاع السيستم نتاعي وفما les analyses اللي هما statiques وباش نشوفوا les aspects invariants تاع السيستم نتاعي. باهي في les diagrammes de cas d'utilisation اللي هو تبع l'analyse fonctionnelle شفنا les composants différents تاع السيستم تاعي ولا نتاع le diagramme تاعي اللي هما les acteurs يجم يكون principal كيما يجم يكون secondaire كيما يجم يكون مش يجم يكون donc فما une association بين l'acteur ou la fonctionnalité ولا يسميه le cas d'utilisation فما l'héritage entre les acteurs فما la relation ça يجم يكون une relation inclusive ولا extensive donc l'inclusif اللي هي كما قلنا donc c'est une relation اللي هي impérative ولا obligatoire une femme donc كل activation تاع C1 فما l'activation تاع C2 automatiquement par contre la relation extensive ولا اللي هي optionnelle donc C2 c'est une autre façon particulière de réaliser C1 voilà donc c'est pas obligatoire باش نجم باش نافيشي le stock mais c'est un choix باش نعملوه. Ou finalement, شفنا la généralisation et la spécification où نجمو en fait en détail la fonctionnalité نتاعي en plusieurs sous-types كيما مثلا payer يجم يكون en espèces et en chèque ou en chèque كانك طالع donc c'est une généralisation كانك هابط c'est une spécification ou la spécialisation وخدمنا un exemple introductif اللي هو الدياغرام اللي ورينا les différentes composantes. الحاجة اللي تردوا بالكم منها نجم يكون اللي هما جوست كيما شفنا en fait اللي هما les points d'extension ساعات يكونوا متخبين en fait في les données لازمكم en fait تفهموا كان فما surtout فما la notion تاع date ولا فما une notion تاع durée ولا فما une notion تاع des points donc تنجم تقسموا en fait le cas d'utilisation تاعكم تحطوا le verbe على روحه وتحطوا شنو هما les détails نتاع le cas d'utilisation هذاك اللي هما ils vont en fait améliorer la compréhension تاع السيستم تاعي ولا نتاع الدياغرام تاعي. نخليكم donc avec les autres vidéos les futures vidéos باش نشوفوا فيهم les analyses الاخرين اللي هما dynamique و statique و leur diagramme. merci خاطر تبعتونا وتابعوا ماينز اكاديمي ديما ربي معكم.